گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ مروچی ما گپ کناں بلوچ آجوئی جہد ءِ سرا یا کہ بلوچ آجوئی جنز ءِ سرا۔ وہدے کہ ما بلوچستان ءِ آجوئی ءِ گپ ءَ کناں یا کہ وتی ہما ڈگار کہ آئی سرا قبضہ بوتہ یا قبضہ گیر ءَ چہ پچ گرگ ءِ ما ای ہبر و حال ءَ کناں، گڑا لازماً الماً کہ مرچیگیں جاور حال دنیا ءِ تہا کجام نیمگ ءَ روگ ءَ آں، ایشانی سرا ما چمشانکے بدیاں۔ چوناہا کہ ما چاراں دنیا ءِ تہا کہ رودرہتی یا کہ روبرکتی دنیا ءَ یک ریسزم، خاموش ریسزم تو گوشے ہست بوتہ یا ہستیں، یا کہ یک خاموشیں سرد جنگے تو گوشے کہ یک بوتہ، بلے چائنا ءِ گامانی ایر کنگ ءَ چہ بعد اور یوکرین ءِ جنگ ءَ چہ بعد اور خاص کر نوں ٹیکنالوجی ءِ آیگ ءَ چہ بعد بازیں ملکانی تب اور آنی انٹرسٹ، آنی شوق اور آنی بدل بوتاں، پرچہ کہ دنیا ءِ تہا قومانی انٹرسٹ یا قومانی سیادی، ملکانی سیادی گوں یکی دومی ءَ ہما بنیاد ءَ باں کہ آیانی گیشتر سے گیشتر آیانی تعلق، آیانی حوالہ یا کہ رشتہ سیادی گوں فائنانشل حوالہ ءَ چہ بیت کہ کیچ پہ کجام ملک ءَ چنچو فائدہ مند تریں۔ ہمے رنگ ءَ کہ ما چارگ ءَ آں کہ انڈیا ءِ تہا، انڈیا ءِ اگر تو پالیسیاں بچارے کہ چائنا ءِ آیگ ءَ چہ پد ایران اور آئی تہا بازیں بدلی اہتاں، سعودیہ اوں وتی تہا بازیں بدلی آورت۔ اور افغانستان ءِ تہا طالبانانی وڑیں قبضہ بوتاں اور تو پدا اے نیمگ ءَ کہ تو چارے، گڑا اے درہیں جاور حال کہ کایاں کہ یک چائنیز بلاکے گوں رشیا ءِ حوالہ ءَ تو چارے کہ رشیا اوں ایکٹیو بو و سعودی ءَ وتی تہا بازیں بدلی آرتاں کہ آ ہوں مطلب گوں اسرائیل ءَ تعلقات وتی جوڑ کرتاں۔ گوشگ ءِ مطلب اش انت کہ دنیا ءِ تہا یک آؤکیں یک بدلی آیگ ءَ انت۔ ہما بدلی بگندے یک جغرافیکل چینج بیت انت کہ ایشی تہا نوں دو بلاکانی کہ یک سرگرمی ءَ، یکے چائنا و دومی اگاں اے نیمگ ءَ چارے کہ ویسٹرن، مغربی ملکانی نیمگ ءَ انت، بلے درمیان ءَ پدا کپیت انت گوں بلوچستان۔ نوں بلوچستان چونکہ افغانستان یہ اوں زد ءِ تہا انت یا کہ ایران اوں زد ءِ تہا انت اور پاکستان، یہ سئے ملک بگندے وہدے چیزے وہد ءَ بعد دنیا ءِ نقشہ ءِ تہا باں یا نہ باں یا کہ کجام شکلے ءَ باں، بگندے پرشت و پروش ءِ آماچ باں۔ گڑا ہمے سئے ملکانی تہا بلوچستان ہستے اور بلوچستان وترا ہمے موقعاں چہ، ہمے چانساں چہ، ہمے حالتاں چہ چون رکینی اور وتی آزادی ءِ جنز ءَ چون دیما برگ ءَ ایں۔ مروچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں۔ مئے مہمان واجہ ڈاکٹر نسیم صاحب کہ وت بی این ایم ءِ چیئرمین ایں اور بلوچ آجوئی جنز ءِ چلائینگ ءَ آں اور بازیں یک سیاسی دانشوریں واسطے وت کہ آ نبشتہ کار اوں، آرٹیکل اوں، بازیں نبشتہ است شما ونتگاں۔ ما ایر جست کناں مرچی ہمے سرحالانی سرا کہ بلوچستان، اوگانستان، ایران یا بلوچستان اور پارلیمنٹ یا کہ بلوچ آجوئی جنز ءِ نی وت ما وتا تپاکی اور ناتپاکی یا کہ مروچیگیں حالتانی تہا بلوچ وترا وت کجا گندی اور کجام پوزیشن ءِ تہا ایں۔ ما ڈاکٹر صاحب شمارا وش آتک کناں دیوان ءِ تہا۔ درستاں چہ پیسر ما شمارا پرسنلی ذاتی صورت ءَ مبارک بادی داتا۔ بلے مرچی ما ایشا گدان ٹی وی ءِ نیمگا ترا چہ مبارک بادی دیں کہ شما بی این ایم ءِ چیئرمین بوتگے۔ اور ایشی ءَ چہ بعد مئے دعائیں کہ ہمے بلاہیں ذمہ داری کہ قوم ءَ شمئے کوپگاں داتا، شما دوستچاری ءَ گوں وتی راہ ءَ رئے اور شمئے پاد نہ لرزاں۔ منتوار شمئے دیوان ءَ آیگ ءَ۔ منتوار۔ ڈاکٹر صاحب، ما چو گپا اتاں کہ ما شروع ءَ کہ انوں بہ چارگ ءَ کہ دنیا ءِ تہ یک تو گوشے بدلی آیگ ءَ ایں۔ ما وتی چپ و چاگرد ءَ کہ چو کہ چاراں، افغانستان ءِ تہا طالبان اتاں، پدا دومی نیمگ ءَ تو چارے کہ ایران ءِ تہا نوں مرچی باندا بازیں اے وڑ ایش بوگ ءَ آں۔ پدا ایشی ءَ چہ ابید تو چارے کہ یوکرین ءِ جنگ ءَ چہ بعد یا کہ چائنا ءِ آیگ ءَ چہ بعد ہمے دوئیں بلاک کہ جوڑ بوگ ءَ آں یا ملکانی انٹرسٹ بوگ ءَ آں، بگندے باندا پاکستان یا کہ ایران یا افغانستان دگہ شکلے ءَ بہ موجود بواں یا پپروشاں۔ پرچہ کہ تو وت گندگ ءَ کہ عالمی سطح ءَ ایران کجام نظر ءَ چارگ بوگ ءَ یا کہ افغانستان ہوں کجام نظر ءَ چارگ بوگ ءَ، پاکستان ہوں کجام نظر ءَ چارگ بوگ ءَ۔ گڑا اے یک موقع مرچی حالتانی تہا بلوچ قوم ءَ را منی چماں اگاں رسگ ءَ ایں، گڑا بلوچ قوم بحیثیت شما بی این ایم چیئرمین یا پارٹی لیڈر، شما چے سرپد بے کہ بلوچ قوم کجام پوزیشن ءِ تہا ایں انوں اے حالتانی تہا؟ جی، منتواراں۔ جی، بچار ہمے کہ دنیا ءِ تہا ہما کہ تبدیلیانی مردم گپا کن، آ ملکانی نیام آیاں، آ طاقتانی نیام آیاں، اے جہلی برزی یا رجیم چینج یا دگہ ہرچی کہ تبدیلی کایاں، آوانی تہا درست طاقت انوالو انت۔ طاقت مطلب ایش کہ ہما طاقتوریں ملک انت۔ پدا آ طاقتوریں ملکانی وت ما وت یک گروچیلے یا کہ انٹرسٹ انت، آ ہماوانی بنیادا چیزاں برے دیما براں، برے پدا کاراں، آ تہا ہمے واسطہ ہر ٹائما تبدیلی کیت۔ نوں کہ مئے وتی ریجن ءِ یا کش ءُ گوراں انچو کہ شما یوکرین ءِ مثال دئیگا یا دگہ مثال دئیگا، انچیں بلاہیں تبدیلی ہم یا کہ چدو ساری سیریا ءِ تہا کہ ہمے چست ءُ ایر اتاں، اے مطلب مئے کش ءُ گورا انچیں مزن مزنیں چست ءُ ایر بوگا ءَ۔ شما اگاں بلوچ ءَ را اے ریجن ءِ تہا اگاں اسٹیک ہولڈر ءِ حساب ءَ چارے گڑا ما بلکہ ہما وڑیں بلاہیں اسٹیکے نہ آں یا کہ بلاہیں ہما وڑیں اسٹیک ہولڈرے نہ آں۔ اے گڑا انچو بلاہیں کہ چست ءُ ایر باں، یوکرین ءِ وڑیں، سیریا ءِ وڑیں، یا کہ افغانستان ءِ تہا رجیم چینجے یا کہ طالبان ٹیک اوورے، ایشی تہا ما شما گندیں کہ اے درستیں چیز ءِ تہا دنیا بلوچ ءَ را ہما کہ مئے انٹرسٹانی گپاں کہ ہما وتی انٹرسٹانی مطابق ءَ چیزاں دیما مطلب براں۔ بلوچ ءَ را پاور ءَ گون نے، چہ طاقت ءَ گون نے کہ گوں کسے سودا ءَ پکن یا ایگریمنٹ ءَ پکن، تے گوشگ مطلب۔ بلوچ ہما کہ موجود جہد ایں یا کہ بلوچ جغرافی ایں یا کہ بلوچ سائر وسائل ایں، اے درستیں چیزاں ما کلیکٹیولی کہ یک جاگہ پکناں بچاراں، گڑا بلوچ ءَ را یک طاقتے گون ایں۔ اے نوں طاقت ءَ را گوں دنیا یا کہ گوں دنیا ءِ انٹرسٹ گوں ہم چون ہمگرنچ کنے یا کہ اے وختا مئے ہمے طاقت ہمے طاقت ءَ چون کار بندے وتی۔ جیو، جیو، دنیا ہما ٹائما کئیت، دنیا ءِ مفاد ہما ٹائما کایاں کہ منی و تئی و دنیا ءِ انٹرسٹ یا مفاد یک جاگہ نہ جاگہ یک وڑ بہ باں۔ ما کہ انٹرنیشنل چینجانی گپا کناں، ما کہ ڈنی انٹرونشن ءِ گپا کناں، ما درآمداں چہ اگاں مدد کمک لوٹاں، گڑا مارا وتی ہما انٹرسٹ، ہما مفاد گوں آہانی مفاداں ہمگرنچ کنگ چارگی۔ مئے جہد مطلب اے حساب ءَ طاقت ایں۔ اے چیزانی حساب ءَ طاقت ایں، وتی جغرافی حساب ءَ، وتی لوکیشن ءِ حساب ءَ طاقت ایں۔ نوں ایشرا ما چون گوں دنیا ءِ فائدہ ہمگرنچ کنن کہ دنیا آدی وترا کہ ڈسکس کن، گڑا مئے آدا آئی فائدہ کئیت مارا ڈسکس بکنن۔ انچو شما چائنا ءِ گامانی ایر کنگ کہ گپا ءَ، چائنا ہم یک طاقتے، دنیا ءِ دومی مستریں معیشت ءِ مرچی، آئی وتی گام ادا ایر کرتگاں۔ گوں پاکستان ءِ چہ آ کمک ءَ بلوچستان تا گام ایراں۔ آئی وجہ ہمیش انت کہ اے تئی اسٹریٹجک لوکیشن ایں۔ آدا مفاد من تو نشتگاں، آدا چہ پاکستان نشتگاں، منی تئی سودا جتا۔ اگہ بلوچستان یا اے زر اے مبوتے، گڑا چائنا ءِ اے وڑیں کنٹریکٹ گوں پاکستان ءَ نہ بوتگ۔ بلے پاکستان ءَ یک وتی ادا ریاست ءَ طاقتوریں، پمشکہ مارا غلام داشتگ، آ دگہ ڈسکشنے۔ آدا آئی گوں چائنا ءَ وتی مفاد ءَ را یکجا کرتا۔ نوں آئی خلاف ءَ بلوچ یک ریزسٹنس ءَ کاں، آئی واسطہ باندا یک روچے چین مجبور بی، یک روچے دگہ طاقتے مجبور بی کہ آ چاری ادا منی مفاد خراب بوگا ایں۔ منی مفاد ایش انت کہ من گوں بلوچ ءِ مفاد ءَ وتی مفاد ءَ ہماہنگ بکنی۔ گڑا ہما روچاں اے جہد ایں، اے مطلب اے کمزوری نہ یا کہ اے اوشتے نہ، اے جہد ءِ تہا روگ ءَ ایں۔ یک روچے مطلب ہمے امیت ءَ گوں کہ اے مفاد پاکستان ءَ چہ در کئیت، بلوچ ڈائریکٹلی بلوچ دست ءَ کئیت و دنیا اے مفاد ءَ ما گوں دنیا ءِ مفاد ءَ ہمگرنچ کناں۔ گڑا دنیا نوں اگہ چیریں وڑے ءَ سرپد ایں، پدا بلکیں اوپنلی سرپد بی، نوں بلکیں چیریں وڑے ءَ گپ جنگ لوٹی، پدا بلکیں اوپنلی گپ بجن۔ ہمے تناظر ءَ مئے چیز ءَ چاراں۔ جی، اے بنیاد ءِ سر من گوں تو پدا دیمتر گپ کناں کہ عالمی سطح تک تو مردم یا کہ قومی تحریک وترا کجام حوالے ءَ چہ تنا جاگہ سرپد سر کناں یا کہ یو این ءِ حوالے ءَ یا قانونی حوالے ءَ چون مطلب ریکگنائزڈ باں، بلے انی کہ ما چونکہ گپ ءَ اتاں وتی ریجن ءِ حوالہ چہ، ما کمو جست چیزے بلوچستان ءِ اور افغانستان ءِ اور ایران ءِ بابت ءَ پیسرا پدا لہتیں جستاں کہ شمئے آجوئی پسندانی تہ ءَ توکی اور اتحاد ءِ، بلے ما دگہ یک جستے ایش کہ انی یک بدلی و اے اتاں کہ بلوچستان ءِ تہا، افغانستان ءِ تہا اوں طالبان وڑیں حکومتے اتاں۔ بلے تو گوشت کرت کنے کہ طالبان اوں افغانستان ءَ را قبضہ کو، آوانی حکومت ایں۔ ایش سرکار ءَ طالبانیت حکومت ءَ را شما پہ بلوچ قومی تحریک ءَ چون گندے؟ جی ہاں۔ نہ، مئے چو افغانستان مئے ہما نزیک تریں تبگو ہمساہگ ملک ایں، آئی تہا ہرچونیں تبدیلی جہل برزے کہتے ہیں، ظاہریں وڑے نہ وڑے آ بلوچ جہدارا یا بلوچ قوم ءِ فائدہ آنا اثر سان دور داں، اثر دور داں۔ بلے ہما کہ مختلف نیمگا مختلف رائے کہ پاری کہ اگست تہا ٹیک اوور کو طالبان، گڑا مختلف رائے دیما آئے گئے تھا، خاص کر بلوچ جہد بارہ مختلف مردمانی گپ، تجزیہ یا ڈسکشن تھا کہ مطلب اے نوں یک اشرا سکا نیگیٹو یا کہ بدیں پالے سرپد بوگ ءَ اتاں۔ بلے ما رندا دیست، پرچا کہ ما وت مشاہدہ بکناں، بچاراں بلوچ جہد اگر نائنٹیز ءِ آخرا یا نوکیں سنچری ءِ اول سرا کہ شروع بیتیں، یہ ٹائما وت اگر ما افغانستان لیول ءَ بچاراں، یہ ٹائما وت افغانستان تھا طالبانانی سرکار ات۔ بلوچ جہد شروع بو۔ مطلب آئی رول بلوچ جہد ءِ دیما برگا، شروع کنگا، پدا برگا، دیما برگا، آوری رول نیست۔ بلوچ وتی جندا وت انٹرنلی وتی سرزمین سرا کنتے۔ نوں کش گورے مثال ما ہمے استاد کہ آ ٹائم طالبان سرکار ات، بلوچ وتی جہد اسٹارٹ کو۔ پدا طالبان سرکار شو، نوں پدا طالبان سرکار ءَ۔ شروع ہمیش ات کہ ایشی سرا بلائیں نیگیٹو لہتیں اثر کپاں، بلے ما رندا دی کہ دنیا ءِ تھا یا کہ ہما ریجن تھا دنیا ءَ چون کہ انٹرفیئر کو، چون مینیپولیٹ کو، یک تبدیلی آرت۔ آ پدا ما دیست کہ روچی ہمے طالبان وت گوں پاکستان ءِ فوج و ہما بارڈر سرا نندوکیں فورسزاں گوں اڑگا اتاں، برے بارڈر ءِ ہما فینسنگ ءِ سرا جنگ ات، برے دگہ چیزے ءِ سرا جنگ ات۔ آئی ما ہمے گوشاں کہ اثر ضرور کپتگ، بلے ما گوشت اے وڑ کیٹیگرائز کرت نہ کنیں کہ آئی نیگیٹو یا پازیٹیو اثر یا کہ یک بلاہیں نقصان یا تاوانے سسٹم ءَ رستا، آ وڑیں چیزے ما مطلب نہ گندگ اے وقتا تا، اے وقتا تا۔ دگہ جستے ایش کہ ہمے دوران ءَ گڑا یک طالبانانی یک گروہ یا اعلان کرتگ کہ بلوچستان ءِ آزادی ءِ ہاترا یا کہ گوں بلوچ موومنٹ ءَ گوں ہوار ایں یا کہ آیاں حمایت کرتگ تحریک ءَ۔ اگاں چوشیں الائنسے ہستیں واقعی بلوچ تنظیمانی گمایاں، گڑا اے میان استمانی حوالے ءَ پہ بلوچ قومی تحریک ءَ باندا روچے یک دیوالے بوت کرت کاں یا اناں تئی خیال ءَ؟ چوشیں خبر نیوز منی دیما نہ گوستا، برل دگہ چوشیں الائنس منی نظر ءَ نیست۔ ہمے خبر ءَ تو گپا ئے، یک ٹائمے یک خبرے انچیں تالان بو، منی خیال عربی زبان ءَ ات یا کہ پشتو زبان ءَ ات، ہر کسے ءَ ٹویٹر ءَ ٹویٹ کرتگ ءَ چو غلط ٹرانسلیٹ رنگے داتگ ءَ کہ بلوچ ایشانی وتی آفیشل ٹویٹ ءَ چاپ بوتگ ات، اگاں ما اسکرین ءَ دئین ئے۔ جی ہو، آ پدا ہمے کلیئر بو کہ مطلب آدا ہمیش ات کہ اگاں ہما ٹویٹ ءِ نیمگا، ہما چیز ءِ نیمگا تئی اشارہ ایں، آدا ہمیش ات کہ لکھتا اسلم بلوچ گوں طالباناں یک گپے چیزے۔ پدا کلیئر بو کہ آ اسلم بلوچ دگہ یک مردمے، آ زندگیں مردمے، آ نوشکیا یا کہ جاگہ بارڈر ءَ نشتہ، آ ہمائی نام ءِ نیمگا منشن کنگا ایں۔ چشی علاوہ دگہ خبر من نہ دیستہ۔ آواز حق بلند کر رہا ہے اور ایک عظیم مقصد کے لیے سرگرداں ہے۔ تو اس لیے اب ہم نے یہ فیصلہ کیا ہے کہ بلوچستان کے اصولی موقف کی تائید کے بعد اب ہم سندھو دیش کی آزادی کی جدوجہد کو بھی کھلے دل سے تسلیم کرتے ہیں۔ جی، نی ڈاکٹر صاحب، کمو کائیں ایران ءِ بابت ءَ، چونا ایش کہ لہتے کنفیوژن ءَ بلوچ قوم ءِ تہا، پبلک ءِ لس مہلوک ءَ تنی جست ءَ، پد شما گوشگ ءَ، بقول شمئے گا، شما گوشے کہ بلوچ نیشنل موومنٹ یک لس مہلوک ءِ پارٹی ایں، چو پیسر مطلب، چونکہ واجہ غلام محمد بوتا، ما مدام دیستا کہ آئی بلوچستان ءِ گپ جتا، اوورآل مطلب اے لکیرانی درمیان آئی چوشیں تپاوت نیارتا گولڈ سمتھ ءِ گا۔ پد درمیان ءَ انوں ما دی کہ ڈاکٹر اللہ نذر ءَ یک بیانے داتگ ات کہ مارا ایران اوں آزادی ءِ ہاترا کمک پہ کنگ، یعنی کمک کہ بلوچ پاکستان ءَ چہ جان چھڑائینگ ءَ، یکے شہ وتی زمین ءِ قبضہ گیریت ءَ ہلاس کنگ ءَ، یکے آزادی دئیگ ءَ مارا ایران اوں کمک اوں لوٹتگ اوں۔ نوں شما پدا دومی نیمگ ءَ کائے کہ ہنی یک بلاہیں آشوبے توشے کہ ایران ءِ تہا مطلب زاہدان ءِ تہ بازیں مردم جنگ بوتاں، ایشی چہ ابید تو گندے گڑا کردانی مسئلہ بی، سندھیانی مسئلہ بی، دگہ چیزے بی، بازیں مطلب پارٹیانی، قوم دوستانی یا کہ ہما کہ آجوئی پرستیں اسپیشلی آیانی بیان کایاں، گپ کایاں۔ گڑا اے مسئلہ پشتا یک خاموشی پدا یک پورا ہمے وڑ لگی کہ ماس پارٹی ءَ پہ یک ماس ءِ جستے، مطلب ماس لس مہلوک ءِ، لس مہلوک ءِ یک جستے شما وتی ماس پارٹی ءَ چہ ما ماس ءِ جست پاد نہ ادا۔ جی نا، بچار تو ہر کسی ریفرنس ءَ دیگ ءَ مدد لوٹگ ءَ یا کہ تو چہ اللہ نظر گوشتا مدد لوٹاں، تو مدد تو انچی چیزے ما ہر ٹائم مردم ما شما نواب خیر بخش مری ءِ گپاں باز جاگہ کوٹ کناں، نواب خیر بخش مری وتی انٹرویو تہ گوشی کہ مطلب مارا پاکستان ءِ خلاف ءَ شیطان ءِ ہم مدد کہ ما زورنے۔ گڑا ایشی کہ مدد ءِ انگہ گپ نہ انت نا۔ کئے ترا مدد کن، کئی مدد ءَ تو زورے، کئی ءَ نہ زورے۔ من ساری ءَ وتی گپ ءَ تہ اسٹریٹجی ءِ گپ ءَ اتاں کہ ترا وقت و حالاتانی مطابق لہتے اسٹریٹجی لوٹی۔ نوں بلوچ یک کسانیں قومے نہ انت۔ بلوچ افغانستان تا بہر ایں، بلوچ ایران تہا ایں، بلوچ پاکستانی ٹکر تا گون ایں۔ پاکستانی ٹکر تا ہنگہ جتا جتا بہر کرتا، ترا سندھ بہرے را، سندھ تا تی بہرے گون ایں۔ ہما کہ پاکستانی انتظام تا پنجاب ایں، آدا تی بہرے گون ایں۔ چشی علاوہ دنیا ءِ دگہ تو کینیا ءَ بلوچ نشتگاں، ترکمانستان ءَ بلوچ نشتگاں، مختلفیں جاگہاں بلوچ نشتگاں۔ نوں تو ہر کجا دا بلوچ نشتہ، ہمود صورتحال، ہمود حالاتاں، ہماونی مطابق وتی اسٹریٹجی باید جوڑ بکن۔ ہما دا وڑا، ہما دا گراؤنڈ ءَ مردم بچاری تو فیصلہ بزوری۔ نوں ما کہ سندھ ءِ تاکہ مئے بہر گون ءَ ما گپ کنن، سندھ تا مطلب سندھو دیش ءِ آزادی گوں جنگے جنزگائیں۔ مطلب ادا ظاہر ہے مرچی کراچی ءِ دعوی ءَ سندھو دیش کنگائیں، سندھ کنگائیں، پرائی جنگ کنگائیں، ادا بلوچ ہم نشتگاں۔ ادا نوں بلوچ گوں سندھی ءَ یک کنفلکٹ ءَ شت نہ کن، وقت و حالات ءِ تقاضا ہمیش کہ تو سندھی ءَ کنفلکٹ ءَ مرو۔ یا سندھی قابض و نہ نا۔ جی نا، قابض نہ، بلے آ وتی گوشگا کہ آ گوشی کراچی منی، تا گوشے منی، گڑا یک کنفلکٹ بی نا۔ چو پشتون، انچو کہ بلوچستان تے پشتون و بی، بازیں علاقہ نی سرا ہمے گوشگا نا۔ جی ہو۔ ہمے وڑ گوشی نا، گوشی ما انچو ہمے جگہ بہر ہاں، مارا وتی اسٹریٹجیکلی ہمے چیز چارگی ہاں کہ من کجام علاقہ ہا کجام وڑا زوری۔ تو گوشی من تیگیں بہران گوں یکیں مشتا، یکیں ٹائما یک انچیں پالیسی کاری یا کہ منی دست انچو دراج انت کہ من ادا ہم دست مان کنی، آدا ہم دست مان کنی، من تاں کینیا ءِ بلوچ واسطہ من گوشیں کہ آدا ہم نشتگاں۔ آ ضرور، مطلب، ما نفسیاتی طورا ما، ہما کہ یک اسٹرکچری تا کہ باؤنڈ آں، آ ہر کجا نشتگاں، گما اسٹرکچر ءَ باؤنڈ آں۔ بلوچ کجا کہ نشتہ، آ مئے بلوچیں۔ باندا اے بلوچستان کہ آزاد بی، ہمے تا کہ مارا مردم ہستیں، ہمدا کہ مارا جنز چلگائیں، اے انچو پراہ و شاگانے، من تیگیں دنیا ءِ بلوچانا آرت و ہمے جاگہ آباد کرت کناں۔ ما اے چیزا ما گوشت کہ مطلب ہما تو سرائیکستان دعویٰ کنگائیں مردم، ہما دا مئے بلوچ ٹرائب نشتگ۔ نوں اے چیزاں چون تو اسٹریٹجیکلی چارے کہ تو اے ٹائم با کجا دا چون چون وتی دستاں چیزاں مان کنے نا، وترا چون گوں حالاتاں ہمگرنچ کنے، وتی واسطہ چیزاں انچو سموت کنے کہ ترا ساہ کشگ ءِ، ترا دم کشگ ءِ، ترا وتی ایکسپینڈ کنگ ءِ، ترا وتی گیگ و گور بوگ ءِ، بی این ایم حوالہ من درستیں چیزاں گپ آیاں۔ یکے پدا جنگ، آوانی پدا وتی وڑیں اسٹریٹجی بوت کناں۔ یکے تئی لس مہلوکیں، آ افغانستان ءَ نشتہ، آئی وتی وڑیں پریشانیاں، آ ایران ءَ ٹکر اتاں، آئی وتی وڑیں پریشانیاں، آئی پاکستان ٹکر اتاں، آئی وتی وڑیں پریشانیاں۔ تو درستینانی پریشانی یک وڑ نہ، درستینانی آسراتی یک وڑ نہ، درستیں جاگہاں جنز یک وڑ نہ، جنز کہ یک وڑ نہ۔ تو بچار ہمے کہ ما پاکستان ءَ ہمدا چیر دستاں، ادا ہرچی بلائیں زوراکی بی، بلے افغانستان ءِ بلوچ سرپد نہ بی، یا کہ افغانستان ءِ بلوچ پرائی پاد نہ، دگہ چی نہ کننا۔ بس افغانستان ءَ ہمے بوتا کہ ہمساہگی حیثیت ءَ ما شما شتا ہمودا پناہ زرتا نشتگاں، مرچی ہمودا نشتگاں۔ ایرانی بلوچستان تا مردماں شتا پناہ زرتا ہمودا نشتگاں۔ نہ، من چون او اے گپ تئی درا راست، بلے چون اش کہ غلام احمد پیشا کہ چیئرمین ات، گڑا غلام احمد اوورآل ہمے گپاں اے وڑ نہ جتاں، آئی تیوگا جتاں نا کہ مغربی بلوچستان ء دریں بلوچستان ء گپے جا۔ جیو۔ نشو بدلی آرتا۔ جیو، اوکے، اسٹریٹجی کہ مردم گپا کن، گڑا اسٹریٹجی تا، اسٹریٹجی انچی چیزے وقت و حالات گوں بایدیں ہمگرنچ بہ بی۔ تئی اسٹریٹجی، تئی طریقہ کار گوں وقت و حالاتاں ہمگرنچ نہ بو، تو دمانا دم برئے، تو دمانا تئی چیز پد چے باں۔ اسٹریٹجی چوشیں چیزے نہ کہ آ بنیادی اساس یا کہ آزادی وڑیں سلوگنے نہ اسٹریٹجی۔ ارا تو مرچی اگہ ما اے انٹرویو ریکارڈ بی، ایر بی، ما بلکہ 5 سالا پد اے گپا اسٹریٹجی حسابا دگہ وڑ بجناں۔ یا کہ گوستگیں 5 سالا کسے ء دگہ ڈول جتا، ہمے وڑیں چیز۔ جی۔ ہمے کہ افغانستان تا طالباناں چہ ساری تئی دگہ اسٹریٹجی بوتا، مرچی بلکہ تئی دگہ اسٹریٹجی۔ انچو کش و گورا ہرچی تبدیلی با، ما ساری گوشت کہ آئی اثرات مئے شمئے سرا استاں، آنی مئے شمئے سرا کہ ما چونیں اسٹریٹجی زوراں، آ تبدیلی ء چو وتی حقا برگ ء جہد کناں۔ جی ڈاکٹر صاحب، انی شما، ما چو اشکتگ ات کہ شما یو این ء شتگ ات، چہ اقوام متحدہ ء جنیوا کنونشن ء، گڑا اے بابت ء شما کم سرپدی دات کرت کنے کہ شما چی ء شتگ ات، مطلب شما رپورٹنگ کمو اے آگاہی دات کرت کنے گوں ہمارا؟ جی ہو، تو ہمارچو گوں ما حال کرتگ، مطلب ہمے گپ گوشت کہ ما ہمانگوراں۔ اصلا ہمیش کہ اے سپتمبر و مارچ دو ٹائم کہ یو این ء سیشن چلاں جنیوا ء، جنیوا ء من ذکر آیتاں۔ اے جنیوا ء سیشن چلگا بوتا۔ اے دوران ء تا مختلف ایونٹس با، مختلف قوم کائیں وتی ایونٹ کنن، آ سائیڈ ایونٹ نام آیاں، یکے ہیومن رائٹس کونسل تا گپ و تران کہ آئی تا اسٹیٹ آنا دو نیمنٹ و دومی ایسوسی ایشن آنا یا کہ جماعت آنا چونکہ ما رواں تا آنا یک نیمنٹ گپ جنگے مختلف سرحال استن۔ مطلب من کہ مرچاں شتگاں گپ جنگ ء موقع رستا، بلکہ آ روچ ء موقع نہ رستا، نیکسٹ روچ ء مارا ویڈیو لنک ء زرتگش، آئی نیوز ڈیٹیل چیز پدا کایاں، ادا ما وتی نوکتریں صورت حال ہمے وڑا بیان کرتا۔ دگہ سیمینار یا بہر زرتا ما کہ بی ایچ آر سی نیمگا بوتا، دگہ مارا پی ٹی ایم ء سائیڈ ایونٹے بوتا او پروٹسٹے بوتا، ایشاں مارا دعوت داتا، ما ادا شتگاں، یو این ء دفتر تا ایشانی دیما گپ و حال ایر کرتگاں۔ دگہ دو ایونٹ بوتگاں کہ ادا مئے یک گوہارے جرمنی زون ء مئے وائس پریزیڈنٹ سمل نام انت، دو ایونٹ زالبولانی حوالہ بوتگاں۔ یکے زی بوتا، یکے ساری ء 22 تاریخ ء بوتا۔ آئی تا آئی بہر زرتا زالبولانی حوالہ بلوچستان تا چی درپیشیں مسئلہ گوں زالبولاں استاں، ادا آئی بیان کرتگاں و ما وتی پروگرام تا کہ چونکہ ہیومن رائٹس سیکشن بوتا، گڑا ہیومن رائٹس وائلیشنز و پاکستان ادا چی چی کنگا ایں، ما ہمے چیزانا ہائی لائٹ کنگ و ایشانی دیما ایر کنگ ء جہد کرتا۔ چو کم و بیش ہمے وڑیں ایونٹ بوتگا۔ جی، واجہ اش کہ تو چو کہ ما گپا اتاں ہیومن رائٹس اور انٹرنیشنل عدالتانی، گڑا یک جستے منی ایش کہ ہمے آئی C R C, international committee of red cross, یکے پدا ایشی قانونانی مطابقا اور جنیوا کنونشن ء قانونانی مطابقا کہ ایڈیشنل پروٹوکول 1، آرٹیکل 43 اور 44 ء تہا، 43 اور 44 ء تہا ہمے داتگ کہ یک آزادی پسندیں گلے ء را ہما وہداں تک ریکگنائز کنگ بی یا کہ منگ بی کہ آئی کہ آزادی پسندیں اے مسلح گل یک سنٹرل کمان ء پابند بہ بی اور سنٹرل کمان پدا یک سیاسی گلے ء پابند بہ بی۔ گڑا نوں آ مطلب انٹرنیشنل حوالہ تک آ منگ بیتیں۔ گڑا آیا بلوچ اے پوزیشن ء ہستیں کہ پہ وتا اے ڈولیں قوت جوڑ بکن کہ یک سیاسی پارٹی پدا؟ جی ہو، قوت اول سرا ہم گپ کو کہ مثلاً ہما کہ جدوجہد ایں، آ کہ برجاہ انت و جاری انت، آ اصل ءَ بلوچ ءِ قوت انت بیسیکلی۔ پدا ہما مئے شمئے کہ لوکیشن انت، آ مئے شمئے قوت انت۔ پدا ہما پشتا چہ مارا لہتے کہ غلامی حسابا، ظلم و جبر حسابا ہرچ موٹیویشن رسگ ءَ، آ مئے شمئے قوت بنیادی طورا۔ ہمے درستیں چیزاں ما بزورن و بچارن دیما برواں، گڑا ما ہما کہ درستیں کہ طاقت استاں یا درستیں پلر استاں یا درستیں کمپوننٹ استاں تحریک ءِ تہا یا درستیں کسان کسانیں گروہ استاں، یونینز استاں، ایشاں ما بزورن چو یک جاگہ بکناں، اے ممکنیں چیزاں۔ ہمے واسطہ من گوشاں، اے چیزانی مثال دگہ، اے درا ممکنیں چیزاں، اے ہمے کہ درورا تو دئیگا ئے، اے ممکن ایں۔ اے حسابا ایشی واسطہ سکا باز پیشہ کار نہ بوتا۔ مثال ما، مئے نیمگا ٹریڈ یونین نے، مئے نیمگا دگہ یونین نیست، مطلب تو کہ تو اے پیمانے تحریک، اے وڑے you N تا انوالومنٹ کہ گپا جنے، گڑا مارا اے وڑیں چیز درست چارگ لوٹاں۔ چونکہ بلوچ ما یک قابضیں زندے گوازینگا، ادا ہچ یونین نے، ادا ترا پالیٹکس ءِ اجازت نے، ادا ہرچی گوں اے دوئیں آ نیمگا سرکار ءِ زوراکی انت، اے نیمگا تو مجبور ئے کہ تو ہم انچیں وڑیں مزاحمتے بکنے کہ سرکار ءِ زبان بہ بی۔ گڑا مئے اسٹریٹجی ہمے بہ بی کہ ہمے کہ بلاہیں اسٹیکی ما شما گپائیں، گڑا ما شما، تو تی شروع انٹرو تھا گوشت کہ تو ما پدا اتحاد و نزیکی چیزانی سر گپ کنیں، گڑا مارا ہما لیول ءَ پدا دیما رو لوٹی۔ مارا ہما لیول ءَ گڑا یک نشستے لوٹی کہ ما چون بلوچ یک مشترک لیڈرشپ ءِ سرا اتک۔ گڑا ما ہمے ٹارگٹ ءَ مردم اچیو کرت کنت۔ اگاں ہمے چیزاں تو کوڈاں چیاں وانگا، ایشی پیرامیٹرزاں کہ ڈیمانڈاں، گڑا آئی واسطہ ہما کار کنگ لوٹاں۔ ہو، ظاہر انت کہ قومی رنگے ءَ تک دیما میا، قومی جہتے ءَ دنیا ءَ تہ منگ نہ بے۔ جی ہو۔ بلے ایشی کہ ہر کسا را وتی تہا یک مضبوطی وت جتا جتا ہم لوٹی۔ آرا بایدیں بے حال مہ باں۔ اے تی دیمتری اسٹیپ ہم۔ ما مسلسل چیزا کنیں کہ آرگنائز، آرگنائز، آرگنائزیشن، پارٹی یا تنظیم، ای ناما کہ گرگ آئیں، گڑا مطلب ایشی کہ ما وترا ودن وت، وتی تہا وترا یک سرجمین و برجمین و برابریں طاقتی جوڑ بکناں، پدا گڑا ما اسٹیپ نیمگا باید تیاری بکناں۔ جی، شما نوں ہیومن رائٹس ءِ نام گے، شمئے گوں بی ایچ آر سی پی ءَ یک مشترکہ کارے ہستیں، الائنس اتحادے ہستیں بی این ایم ءِ؟ جی، آ اے وڑیں کہ ما کہ انوں اپریل ماہ کونسل سیشن ءَ کہ شتگاں، ادا ما وتی ہیومن رائٹس سیکرٹری ءِ یک پوسٹ کابینہ تہا آرتا، کریٹ کنائینتا کونسل ءِ منظوری ءَ گوں، کونسل سیشن ءِ کہ آ مئے مستریں ادارہ ایں۔ گڑا ہما ہیومن رائٹس سیکرٹری ءَ وتا جہلا یک ادارہ جوڑ کتا پانک ءِ ناما کہ آ ہیومن رائٹس سرا کار کن۔ گڑا پانک ءِ و بی ایچ آر سی ءِ نیاما دو پوائنٹ سرا ہمکاری ءِ یک ایگریمنٹے کہ آ بلوچستان تا ہرچی زوراکی بوگا ایں، آوانا ہائی لائٹ کنگ و دیما آرگا کہ استیں، یکے دومی ءَ کمک کناں و انٹرنیشنل فورمانی تا یا کہ you N یا کہ دومی ہیومن رائٹس ادارہ ہاں، آوانی تا یک دیما روگا یکے دومی ءَ کمک کناں۔ اے چیزانی سرا مئے پانک ءِ و بی ایچ آر سی نیاما گپ و تران ہمے وڑا بوتگ انت۔ جی ہاں۔ اچھا، انوں من چاراں کہ بلوچستان ءِ تہا یکے وشے کہ گراؤنڈ ءِ تہا یک اسپیسی بو، ما دیست کہ درمیان اچانک ءَ ملا آتاں، نیشنلزم ءِ خلاف ءَ یک جدوجہد شروع بوت، تو انوں یک مطلب پدا مردم، اے یک راستیں گپے کہ ما بہ مناں کہ انوں مردم اوٹ ءِ دئیگ ءَ وتی مرضی ءَ روگ ءَ آں، پدا مردم مطلب پارلیمنٹیرینانی پشتا کپتگ، پدا متی نظریہ گار بو شو۔ نوں تو چے سرپد بے کہ اے پارلیمنٹیرین سیاست ءَ بلوچ قومی تحریک ءَ را نقصان داتا؟ اور دومی جست اش کہ اگاں نیشنل پارٹی ءِ یک ہیومن رائٹس ءِ ونگز ہمے وڑا بی ایچ آر سی وڑا گوں شما اتحادے بکن گوں شما کنے گوں گمائی؟ چہ اولی گپ ہمے پارلیمانی پارٹی یا کہ اسپیس یا کہ اسپیس خالی بوگ یا کہ ملائے یا کہ دگہ نظریے دیما آیگ۔ اے درست ظاہر ہے سرکار نیمگا لہتیں کوشش انت کہ آ تئی ہما کہ نظریے استیں، نیشنلزم ءِ نظریہ، آ آرا کمزور، نزور بکنت تو دگہ فورس نیاما بیاری۔ آئی واسطہ آرا ظاہر ہے ملا ہم دست کپاں، آئی واسطہ آرا دگہ گروہ دست کپاں، انچو کہ پارلیمانی سیاست تو گپا کنے، آتا پارلیمان پرست ہم دست کپاں۔ مطلب پدا ہمے پارلیمان پرست آتا موجود ہاں، وترا نیشنلسٹ ہم گوشاں۔ بلے تو پارلیمان پرست تو نیشنلسٹ ءِ کہ نیاما، مطلب فرق ہمیشی، مئے آئی نیاما اصلا فرق ہمیشی کہ نظریاتی فرقے، یک نظریاتی تضادے۔ پرچہ کہ آ نیشنلزم نام ءَ کارمرز کن، بلے آ اصلا وفاق پرستے۔ نیشنلزم ءِ واسطہ ضروری کہ آ یک قومے بزوری و آ قوم ءِ واسطہ یک اسٹیٹے یا کہ آزادی ڈیمانڈ ءَ گوں، مطالبہ ءَ گوں دیما برو، گڑا آ یک نیشنلسٹ کرائٹیریا تا سرجما ہمائی کہل تا پیلو بیتے۔ ادروائز آ پیلو نہ۔ یکے وڑے اے چی استے مئے آہانی نیاما۔ دومی کہ ہما دگہ کسے اے وڑا کار کن، ما، پرچا کہ ما، مئے ہمیشہ کہ ہیومن رائٹس یا ہیومن رائٹس کہ ما چہ وائلیشن بوگ ءَ، آئی پشدر ہمے سیاست کہ ما شما کنگ ءَ ایں۔ آئی وجہ ہمے سیاست ما شما کنگ ءَ ایں، ہمیشی وجہ ادا ہیومن رائٹس وائلیشن بوگ ءَ۔ نوں اے ہیومن رائٹس وائلیشن ءَ ہر کس کہ استیں دیم آرگ کوشش کن، مثال HRCP، human rights council of Pakistan, آئی تا 100% پاکستان ءِ مردم گون ءَ۔ ما باندا HRCP ہم اے درگتا بیتیں گوشی گوں پانکا ما چی کناں، ہمکاری کناں۔ منی خیالا ما گوشاں ما اے ہیومن رائٹس، آئی کار ہیومن رائٹس والے بلوچستان سرا اگہ کار کن، ما بالکل آرا کمک کناں، آرا مٹیریل دیں، آرا ڈاکومنٹ دیں۔ جی، جوانیں گپے شمئے، منتوار جی شمئے۔ انچو کہ پیسرا کہ ما گپا اتاں کہ ما پدا کایاں آجوئی کہ جنزے کہ گپا کایاں، گڑا پدا ہر یکے منی جست نہ بلکیں لس مہلوک جست نہ، ہر یکے کہ اگاں پارلیمنٹیرین آگاں یکی دومی تضاد داراں، یکی دومی پدا یک گپے وشے کہ ما اختلافات را دشمنی سمجھاں۔ مطلب، اے یک مئے تہا یک پاکستانی من نیچر تو گوشے کہ مئے تہا مان کنگ بوتہ مئے جنریشن ءِ تہا کہ اگاں منا گوں تئی یک نظریہ یا یک کردے اگاں اختلافات ہستیں، گڑا مئے پہ سنگت ہمے اختلافات را دشمنی سمجھاں اور تاکہ ایشرا ما پرسنل مسئلہ ہانی سر تک برت و سر کنگ سوشل میڈیا یا کہ تک کجا دستش رسیتے۔ چوناہا ایش کہ ما درہا ہمے گپا زاناں کہ گڑا آجوئی پسند پرچا اتحاد نہ باں۔ چو ما زاناں کہ یک پارٹی وتی میکانزم یا کہ سیاسی مردم بازیں چیز سرپد باں، بلے کہ لس مہلوک لہتیں پوائنٹانی سرا انچوش کہ ما آیانا ما آرتہ وتی گدان ٹی وی ءَ CM آن ہرچی کس کہ بلوچستان ءَ بوتگ، آ مالک بوتہ، ڈاکٹر مالک صاحب یا کہ اسلم رئیسانی صاحب یا دگہ کسے، آیانا ما گوشتہ شما بلوچ مسئلہ ءِ سرا کم از کم قومی مسئلہ ءِ سرا یک پوائنٹ ءِ سرا، دو پوائنٹ ءِ سرا وتی اتحاد بکنے، وہدے کہ شما گوں شفیق و گوں باپا اتحاد کرت کنے۔ نی بلوچانی آزادی پسندانی مطلب مسئلہ چی ہے کہ اتحاد نہ کناں؟ انو پدا ایش کہ نوکتریں گپ ایش کہ منی خیال ءَ FBM ءَ یک پدا گامگیج زرتگ ات، شمرا ہوں رابطہ کرتگ ات گوں، اور منی خیال ءَ گوں براہمدگی زیاں رابطہ کرتگ ات گوں، منی شمئے کونسل سیشن ءِ تہا چیئرمین خلیل منی گوں آئی رابطہ بوتگ گوں، آئی تی آخری خطاب ءِ تہا منی خیال ءَ اے گپ جتگ گوں۔ نی پدا تو آہتگ ات، اے چک بلائیں خاموشی نہ درمیان ءَ اے اتحاد ءِ۔ جی، جی، تی گپ ءِ جواب دے، گپ ءَ دیما برم۔ تو سوشل میڈیا ءِ تو ذکر کو کہ سوشل میڈیا ءِ تہا لہتیں چیز بوگا۔ مطلب ایش کہ اول ایش ترا سوشل میڈیا یک انچیں پلیٹ فارمے، وش قسمتی ءَ اے دور تہا مارا شما رستا۔ آئی ءِ صحیح و پازیٹیو، صحیح طریقہ استعمال اے مئے واسطہ ہژدری ایں۔ مئے مطلب ایش کہ بلوچ واسطہ، بلوچ جہد واسطہ، بلوچ قوم واسطہ ہژدری ایں کہ آرا صحیح طریقہ، پازیٹیو طریقہ ءَ کارمرز بکن۔ آرا پہ وت ما وتی گروچیل یا کہ چو وتی چوشیں نیگیٹو استعمال مکن کہ آرا تئی سنگت ءَ را، تئی جہد ءِ ہمراہ ءَ را یا آئی کریکٹر ءَ را نقصانے برسی۔ دومی ایشی کہ دگہ گلاں گوں ہمکاری یا کہ اتحاد یا کہ نزیکی ءَ یا کہ تو ایف بی ایم ءِ ہمے رابطانی گپا ئے۔ بچار، انچو کہ تو چیئرمین خلیل صاحب نام گے، اے درست چیز مئے نوٹس ءَ استاں۔ ہما روچاں چیئرمین خلیل صاحب ءَ اے گپ جتا کہ مئے گوں ایف بی ایم ءِ مردماں سنگتے ءَ گوں رابطہ بوتا، پدا رندا مئے جلدی مئے کونسل سیشن بوتا۔ ما پدا ہما گپ ءَ بہتی ہما کہ مئے واجہ چیئرمین خلیل صاحب ءِ کہ گوشتگیں گپے یا کہ اسٹینڈے، ما ہمائی سرا اوشتاتگاں۔ ہمائی سرا اوشتاتگاں، نہ صرف آئی سرا اوشتاتگاں، بلکہ آرا دیما برگے جہد کرتا و ہنگت جہد کناں۔ اے نیاما لہتیں اے نہ کہ خاموشی بوتا، منی ایف بی ایم ءِ دو مردماں گوں مختلف ٹائما ٹیلیفون سرا حال بوتا، اے گوشتا کہ ما شما جاگے ننداں گپ و ہبر حال کناں، ما گوشتا وئی گپ و ہبر حالا بالکل ہر چیزا تیار آں۔ لہتیں گپ ہم طریقہ حسابا من وتی نیمگا دیما ایر کرتگاں کہ اچ اتحادا ساری لہتیں، مارا اتحاد واسطہ لہتیں کار کنگ لوٹی، لہتیں کار اتحاد واسطہ اے کنگ لوٹی کہ یک تی دوری پیدا بوتا، آئی وجہ ہر چیز استن، بلائیں یک پژدرے است، عوام روگ نہ لوٹی، ڈسکس کنگ نہ لوٹی، بلے ہما کہ دوری پیدا بوتا، من تو یک نہ آں، اتحاد نہ آں، جتا جتا پارٹی ایں، مطلب یک دوری است، آ دوری ءَ را واسطہ یک کارے کنگ لوٹی، یک ہماہنگی کنگ لوٹی، یک نہ صرف یک لیڈرشپ ءِ و سروکیں مردمانی نیاما ہماہنگی، بلکہ ترا جہلی سطح ہم ہماہنگی لوٹی۔ بلکہ منی ہمے چیز سرا یقینی کہ تو جہلی سطح چہ ہماہنگی بیار۔ من تو اگاں گپا تیار مہ باں، بحیثیت یک عام مردمے آ، گڑا برز مردم آنیا انچو پراں آسان نہ بی کار۔ شر نا؟ گوشگ ءِ مقصد ایشی کہ ما شما ممبرشپ لیول ءَ، یونٹ لیول ءَ، زون یا چیپٹرانی لیول ءَ یک ہمکاری، ہماہنگی باید شروع بہ بی۔ اے گپ ءَ را ما ایف بی ایم ءِ واجکارانی دیما ایر کرتا، آواں اے گپ ءِ سرا ایگری کرتا۔ او، اے گپ شر ایں۔ اشتہ ما گپ کنیں، مفت گپ بالکل دیما براں۔ بلے بدقسمتی ما پدا ایڈ کنگ لوٹاں۔ ایشرا چو مردم نیگیٹو مزوراں، ایشرا چو پروپیگنڈے حسابا ہم مزوراں۔ پرچا کہ نوں ریسنٹلی 17 ستمبر ءَ ما یک برلن ءَ کانفرنس کنگا اتاں۔ برلن کانفرنس ءِ نام ءَ یک کانفرنس ما 4، 5 سال ءَ ساری ہم برلن ءَ کنائینتگ۔ ایشرا ما چو شریں مزنیں پیمانے ءَ کنگ لوٹگا اتاں، بلکہ شریں مزنیں پیمانے ءَ کو میڈیا نیوز شمئے ضرور دیما گوشتگ۔ مختلف فکر لوٹائیں، ما دا ننداریں۔ ما ہمے بلوچ پارٹیاں، ایف بی ایم ایں، بی آر پی ایں، دگہ کہ ہرچی ہستن کہ ایگزسٹ کنن، ما گندنش۔ ما مرکزی سطح وتی نیمگا ما انویٹیشن راہ داتا کہ شما، شمئے مردم بیاں بہر بزوراں و شمئے ہرچ مردمے شما اسپیکر نامینیٹ کنے، ما ہرچاں را گپ دئے پرمائیں۔ مطلب اے یک ہمکاری و نزدیکی و اتحاد و نیمگا یک اسٹیپے۔ بلے بدقسمتی ءَ آ سیمینار ءِ آخری روچ ءَ تک ہچ منا جواب نہ دات کہ ما کایاں یا نیایاں، مئے مردم کایاں یا نیایاں۔ ہاں، سیمینار تہا ہمے گپ سرا سوال چست بو، باز مردماں سوال کو کہ ہمے اتحاد چیزانی بارا۔ ما ہمودا ہمے گپانا ہمے وڑا جت کہ من نوں جنگان۔ گڑا ہمودا یک مردمے پاد ات اوشتات کہ ما بی آر پی ءِ ممبرے آں، ما شمئے سیمینار ءَ اتکگاں، مارا بی آر پی نیمگا ہچ روک ٹوک نے، بلے بی آر پی ءِ مرکز ءَ مارا جواب داتا، دگہ نیمگا دگہ یک جوابے مارا رستا، ما لہتے چیزاں چو ادا فی الحال اوپن کنگ نہ لوٹیں تاکہ آئی ءَ چہ دگہ مردمانی تہا مایوسی مئے، بلکہ مایوسی ءِ گپے نہ ایں، بلے پدا ایشرا یک کسے دگہ رنگے بداں، آ گپاں ما فی الحال ادا ایر کنگ نہ لوٹیں، ٹائم ءِ سرا دگہ چیزے ءَ۔ مطلب ایشی کہ بایدیں ما ایف بی ایم یا بی آر پی باندا پروگرام کنگ بی، یک ریجنے تہا، یک علاقے ءَ، ما وتی مردمانا بایدیں بگوشن کہ شما ادا برے، مئے شمئے ہمکاری ء ہماہنگی شروع بیتیں ہمے وڑا۔ بلے آہاں ایشانی اے کار جواب گومن گپانی تھا اے چیز سرا ایگری بوتگاں، بلے عملی طورا من چارت، آہاں منا ادا چوشیں جوابے نہ دات و بہر نہ زرتش ہمے دیوان تھا۔ یو خیر، ما چونکہ منی انفارمیشن مطابق معلومات من ایشان جست کرتا، وتی جواب خیر وت بدیاں پولیٹیکلی۔ اگاں منی بگوشاں پدا گپ کے کہ بلکہ ما آوانی حق ء گپ آیاں، بلے آیاں گوشتگ ات کہ ما رابطہ کرتا گوں ڈاکٹر صاحب یکے گوں بی این ایم ء کہ ما اے وڑا مطلب پروگرام آنی آیاں، شما وتی کمیٹی اڈ بدے، پیسرا ما وتی ما مذاکراتاں ٹاہیناں۔ خیر، وتی گپا وت بجناں، من گوں اے کار نہیں۔ بلے جست اش کہ ما ہنچو گندگ ء کہ ما گوں سرکار ء کم وت ما وتا گیشتر وتی انرجیاں جنگ ء آیاں۔ دشمنی ء۔ نہ، نیاما، جی، نہ، اے گپ چے نہ، سرکار ظاہر ہے انگیج ہیں، سرکار گوما انگیج ہیں، ما گوں سرکار انگیج ہیں، یکی دومی ء گوں، سرکار ء انرجی ہم روگا ہے، مئے انرجی ہمودا روگا ہے۔ نیاما ہمیں کہ دوریانی گپ ہے، نیاما انچیں ماحولے ہستت کہ مردم وتی انرجیاں دگہ جاگہ ویسٹ کنگا اتاں، بلے نوں کم و بیش آ ماحول شرتر بوتا، پمشکا امیت است کہ گپ ہم کم و شرتر دیما رو۔ اے 2-4 سال یا کہ چہ نیاما گوستگیں لہتیں پیریڈ اتاں، آوانی نسبتا مرچی چو یک شرتریں ماحولے من ہمے سرپد باں۔ جی، منتوار واجہ، شما مشورہ باز وہد شما مارا دا، شرف دا، سرپدی دا، شما اگاں مرچی گوں راج ء گوں لس مخلوق ء تا شما اشکنگ ء گوش دارگ ء، اگاں شما یک کلوہ دئیگ لوٹے، یک میسج دئیگ لوٹے، مردم گوش دارگ ء شمارا۔ جی، منتواراں۔ جی، مردماں گوں دستبندی، دستبندی ہمیش انت کہ ہمدل و تپاک بہ باں۔ اے کہ بلوچ جہد، بلوچ مختلف پڑا کار کنگایاں، آزادی نام سرا قربانی دئیگایاں۔ گراؤنڈ ء مزنیں چست و ایرے بوگائیں، آدا بلوچ ہمے چست و ایرانی تھا ہمراہ بہ باں۔ او ہمراہ ہاں، پیسرا چہ ہمراہ ہاں، او آ اے چیزا سرپد بہ باں کہ اے جہد پہ ہماوانی واسطہ بوگائیں۔ اے جہد ء ہمراہ بوگ پہ درستاں المی۔ آ توری جاگہ ء یک پروفیشنل ڈاکٹرے، پروفیشنل انجینئرے، وکیلے، آ ہر کجا داں، آ ہر کجا فیلڈ ء تہ آ بلوچے بہ بی وتی فیلڈ ء تہ، آ بلوچیں ڈاکٹرے بہ بی، بلوچیں انجینئرے بہ بی، آ بلوچیں وکیلے بہ بی، آ بلوچیں آرٹسٹے بہ بی۔ اگاں آرٹسٹے، آئی آرٹ ء تہ بلوچی رنگ بئے۔ ہمے چیز ء بے شک ما گندگا ایں، بلے پدا ہم منی دست بندی ہمیش ایں۔ جی، منتوار واجہ، شمارا وہد دات و شرف دات، یک برے پدا۔ وژنام بات ئے، منتوار شمئے واجہ، شمارا موقع دات گپانی جنگے۔ جی، شرف مند شما اشکنگا ات، گوش دارگا ات واجہ ڈاکٹر نسیم صاحب کہ آ گپا یا کہ بلوچ قومی جنز ء را ہر چیز ضرورت ہے، ہر چیز درکار ہے۔ مارا ویلاگرانی ہم ضرورت ہے، مارا یوٹیوبرانی ہم ضرورت ہے، مارا آرٹسٹ ہم ضرورت ہے، مارا نبشتکار ہم ضرورت ہے، مارا شاعر ہم ضرورت ہے، مارا تپنگکار ہم ضرورت ہے۔ دنیا ء تہ کجام فیلڈ ء مردمے ہستیں کہ آ کجام رنگ ء کار کرت کن، آ وتی کاراں پہ راج ء ہاترا یا پہ قوم ء ہاترا بکن، ہمے یک قوم دوستی یے۔ گوں ہمے دانکاں مروچیگیں مئے دیوان ء وہد ء پاس آسر بی، تا دیمے مراگش ء زندمان وش با۔